ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. سۆزلەشتىن ئاۋۋال چىسلاغا 2020-يىل 12-ئاينىڭ 6-كۈنى. سىلەرگە لېكسىيە سۆزلەشتىن بۇرۇن ۋەزىيەت توغرىسىدا ئىككى كەلىمە گەپ. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دېڭىز ئارمىيىسى ھازىر ئىككى يولغا بۆلۈنۈپ، بۈگۈنكى خەۋەر، ئىككى يولغا بۆلۈنۈپ، جەنۇبىي دېڭىزغا كىرىپ كەلدى. ئىككىنچى، ئاندىن مۇھىم خەۋەر، يېقىندا تۈنۈگۈنلەردىن پىرېزىدېنت ترامپ جورجىيا شتاتىغا بېرىپ، سايلامغا، يەنى كونگرېس ئەزالىرىنى سايلايدىغان سايلامغا قاتنىشىپ، كۈچ چىقىرىشنى ئىشقا ئاشۇردى. يەنى شۇ يەردە سۆزلىدى، لېكىن نېمە دېدى؟ سۆزلىگەن سۆز شۇ مەيداندا، نەق مەيداندا سۆزلىدىمۇ ياكى نەدە، مەن تازا كۆرەلمىدىم. ھازىر ماۋزۇدا كەلدى، ۋەتەنداش. ماۋزۇنى ئېيتىپ بېرەي سىزگە. مەن سايلامغا قاتناشمايمەن، پىرېزىدېنتلىق سايلىمىغا. لېكىن 3 ھەپتىدىن كېيىن مەن ئاقسارايغا قايتىپ كېلىمەن. ئەمدى بۇ ۋەزىيەت، ھازىرقى ئىچكى ۋەزىيەتنى سىلەرگە ئېيتتۇق. ئەنە شۇنىڭ مۇناسىۋەتلىك ھالدا مەن سىلەرگە ئېيتىدىغان يەنە بىر ۋەزىيەت. ھازىر ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىدە ھەممە نەرسە ئاشكارىلىنىپ بولدى دېسىڭىز بولىدۇ. يەنى بۇ دېگەنلىك يالىڭاچلاندى. ئەمدى ئاخىرقى چەك، بۇنىڭ كەينىدە يەنە نېمە ئىشلار بار بىلگىلى بولمايدۇ. ئاخىرقى چەك بۇنىڭ ئۆزى نېمىنى كۆرسىتىپ بېرىدۇ دېسە، مۇشۇ بىر ھەپتىگە يەتمىگەن ۋاقىت ئىچىدە ئامېرىكا دۆلەت مەجلىسى، ئامېرىكىدا ئاندىن ئايرىم ئورگانلار، مەسىلەن، ئىستىخبارات ئىدارىسى، مەسىلەن، دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو، يەنى شۇنداقلا دۆلەت مەجلىسى ئارقا-ئارقىدىن، ئارقا-ئارقىدىن جۇڭگو توغرىسىدا ناھايىتى ئېغىر سۆز ئىبارىلىرى، ئېغىر پىكىرلەرنى بايان قىلدى. شۇ بايان قىلىشقا مۇناسىۋەتلىك ئېيتقاندا، بىز ئېيتىمىزكى، ئىككى دۆلەتنىڭ مۇناسىۋىتى ھازىر يالىڭاچلاندى. بۇنىڭ يەنە بىر ئىپادىسىنى قاياقتىن كۆرىمىز؟ جۇڭگودىن كۆرىمىز. جۇڭگولۇق دېسە، جۇڭگولۇقنىڭ بىر ئالاھىدىلىكى، ۋەتەندىشىم، بىرىنچىسى ئالدىراڭغۇ، ئىككىنچىسى تەنتەك. بۇ ئەمدى ئايرىم ئادەملەردە بولىدىغان مۇشۇنداق بىر روھىي ھالەت بولىدۇ. بىراق جۇڭگولۇق مۇشۇ سىياسەت ساھەسىدىكى ئادەملەرنىڭ ئالاھىدىلىكى ئالدىراڭغۇلۇق، يەنە بىرسى تەنتەكلىك. بۇ يەر تەنتەكلىك دېگەندە يېقىندا جۇڭگولۇق بىر پروفېسسور، ئەسلى بۇنى دۆلەت باشقۇرۇشىدىكى ماۋزۇلار. شەخسىيلەر سۆزلەيدىغان ئىش ئەمەس. دېمەك، شەخسىي ئوتتۇرىغا چىققان ئىكەن، ئۇنى كەينىدە دۆلەت بار دېگەن گەپ. ئۇ نېمە دېدى دېسىڭىز، ماۋزۇ مۇنداق، ھە؟ ۋول كوچىسىدىن پايدىلىنىپ ئامېرىكىنى كونترول قىلدۇق. جۇڭگونىڭ مۇتەخەسسىسى ئېتىراپ قىلدى. ماۋزۇلۇق خەۋەر 12-ئاينىڭ 1-كۈنى بۈيۈك ئىرا تور بېتىدە ئېلان قىلىنغان ئىدى. ئەمدى بۇ ماقالە، بۈگۈن بۇ لېكسىيەنى سىلەرگە سۆزلەيمىز. كېچىكىپ قالدى. بۇنىڭ سەۋەبى نېمە دېسەڭلار، بىز بۇنى كېيىن كۆرۈپ قالدۇق. ھازىر ئەمدى بۇ ماقالە ھازىر تور بەتلىرىدە ھەم فىلىم بولۇپ، ھەم ماقالە بولۇپ، تەرەپ-تەرەپلەرگە تارقىلىپ يۈرىدۇ. ئەمدى ماقالە مۇنداق باشلاندى، ۋەتەنداش. پىرېزىدېنت ترامپنىڭ ئېغىر زەربىگە ئۇچراپ جاراھەتلەنگەن، پىرېزىدېنت ترامپنىڭ ئېغىر زەربىسىگە ئۇچراپ، كەچۈرۈڭلار، جاراھەتلەنگەن جۇڭگو كومپارتىيەسى جو بايدېن ئامېرىكىدا سولچى مەتبۇئاتلار تەرىپىدىن پىرېزىدېنت دەپ ئېلان قىلىنغاندىن كېيىن، كۈتكەن يېرىمىزدىن چىقتى دەپ ھېسابلاپ، ئۇنىڭ ئۈستىگە ئامېرىكىدا خىتايپەرەسلەر پۇرسەتتىن پايدىلىنىپ، جو بايدېن ئامېرىكا جۇڭگو ئالاقىلىشىش يوللىرىنى ئەسلىگە كەلتۈرىدۇ دەپ توۋلاشتى. جۇڭگونىڭ ئىچكى قىسمىدا مۇتەخەسسىسلەر، ئالىملار پىرېزىدېنت ترامپ ئاقسارايغا كىرگەندىن كېيىنكى دەۋرگە قايتىپ كېلىدىغانلىقىنى خىيال قىلىشتى. ئالىملار پىرېزىدېنت ترامپ ئاقسارايدىن، ئالىملار ھازىر جۇڭگونىڭ ئامېرىكىنىڭ مۇناسىۋىتى، جۇڭگونىڭ ئىچكى قىسمىدا مۇتەخەسسىسلەر، ئالىملار پىرېزىدېنت ترامپ ئاقسارايغا كىرگەندىن كېيىنكى دەۋرگە قايتىپ كېلىدىغانلىقىنى خىيال قىلىشتى. جۇڭگو كومپارتىيەسىنىڭ بىر نەپەر مۇتەخەسسىسى نۇتۇق سۆزلىگەندە، جۇڭگو كومپارتىيەسىنىڭ بىر نەچچە ئون يىللاردىن بېرى ۋول كوچىسىدىن پايدىلىنىپ، ئامېرىكىنى كونترول قىلغانلىقىنى ئاشكارىلىدى. ئۇنىڭ سۆزلىگەن نۇتقى تور بەتلىرىدە كەڭ تارقىلىشقا باشلىدى. نۇتۇق سۆزلىگۈچى خۇ دۇڭشىڭ باش شتابى شاڭخەيگە جايلاشقان تور فىلىمىنى كۆزىتىش ئىشخانىسىدا 28-كۈنى بىۋاسىتە ئاڭلىتىش شەكلىدە يۇقىرىقىدەك نۇتۇق سۆزلىدى. مۇھاكىمىگە قاتناشقانلار يەنە ئاسىيا تەرەققىيات بانكىسى سابىق باشلىقى، جۇڭگو كومپارتىيەسى مەركىزىي كومىتېتى سابىق خەلقئارا مۇھاكىمىنىڭ باشلىقى، ۋە كەچۈرۈڭلار، خەلقئارا مەھكىمىنىڭ باشلىقى، ئەمما خەت ئالاقزادىلىقى، خەلقئارا مەھكىمىنىڭ باشلىقى جاڭ جىچۈ، جۇڭگو دۆلەت مەھكىمىسى تەرەققىيات تەتقىقات مەركىزى، دۇنيا تەرەققىيات مىنىستىرلىكىنىڭ مۇئاۋىن باشلىقى دېڭ يەنفەن ھەمدە بېيجىڭ ئۇنىۋېرسىتېتى تەرەققىيات تەتقىقات ئاكادېمىيەسىنىڭ باشلىقى ياۋ ياڭ قاتارلىقلار بۇ قېتىمقى يىغىنغا قاتناشتى. جۇڭگو كومپارتىيەسىنىڭ دۆلەت كۈچىنىڭ پېشقەدەملىرى، جۇڭگو كومپارتىيەسىنىڭ، كەچۈرۈڭلار، ۋول كۈچىنىڭ، ۋول كوچىسىنىڭ پېشقەدەملىرى ۋە بايلىرىغا قان بېرىش ئارقىلىق ئامېرىكىنىڭ سىياسىتىگە تەسىر كۆرسىتىشلىرى ئاللىقاچان ئاشكارا، مەخپىيەتلىك بولۇپ قالغان بولسىمۇ، لېكىن بۇ ئىشنى جۇڭگو مۇتەخەسسىسلىرىنىڭ ئاغزى ئارقىلىق سۆزلەش ئوقۇرمەنلەرگە يېڭى بولۇپ يېتىپ كەلدى. شۇڭا تېزلىك بىلەن تارقىلىشقا باشلىدى. خۇ دۇڭشېڭ بىر فىلىم ئېكرانىدا جۇڭگو كومپارتىيەسى دائىرىلىرىنىڭ پۇل مۇئامىلە بازىرىنى ئېچىۋېتىشنى ئىلگىرى سۈرۈۋاتقانلىقىنى، ۋاقىت ۋە پۇرسەتتە سىياسەت ۋە تاكتىكىلىق ئويلىشىش بولۇشى مۇمكىن. لېكىن بۇنىڭ ئىچىدىكى بىر ئامىل جو بايدېننىڭ ئامېرىكىدا سىياسىي سەھنىگە چىقىشىدۇر، دەپ كۆرسەتتى. خۇ شىڭدۇڭ نۇتۇق سۆزلىگەندە تۇيۇقسىز مۇنداق قىلدى. خۇ دۇڭشېڭ. خۇ دۇڭشېڭ نۇتۇق سۆزلىگەندە تۇيۇقسىز مۇنداق تىلغا ئالدى. جۇڭگو كومپارتىيەسى ئۆتكەن بىر نەچچە ئون يىل ئىچىدە شۇنىڭ ئۈچۈن ئامېرىكىنى قولىدا تۇتالىدىكى، چۈنكى جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئامېرىكىنىڭ ھوقۇق ئىمتىياز دائىرىسىدە، يەنى ۋول كوچىسىدا قەدىناس دوستلىرى بار ئىدى. بۇلار جۇڭگو كومپارتىيەسى ئۈچۈن دەللاللىق قىلاتتى.